أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. Lesson number 2, joining the alphabets. Alif, Alif, Lam, Alif, Lam, Alif, Lam, Alif, Lam, Alif, Ba, Alif, Ba, Alif, Lam, Alif, Lam, Alif, Lam, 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 Alif, Lam, Alif, Lam, Ha, Lam, Ha, Lam, Alif, Lam, Alif, Ba, Lam, Ba, Ba, Lam, Ba, Kaf, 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 Ba, Kaf, Ba, Kaf, Ba, Kaf, Ba, Kaf, Alif, Kaf, Alif, Kaf, Alif, Kaf, Alif, Ba, Kaf, Ta, Ba, Kaf, Ta, Ta, Kaf, Tha, Ta, Kaf, Tha, Ba, Alif, Ba, Alif, Noon, Alif, Noon, Alif, Ta, Alif, Ta, Alif, Ya, Alif, Ya, Alif, Tha, Alif, Tha, Alif, Ba, Sin, Ba, Sin, Yasin, Yasin, Nun, Sin, Nun, Sin, Ta, Sin, Ta, Sin, Tha, Sin, Tha, Sin, Tha, Jim, Tha, Jim, Ta, Ha, Ta, Ha, Nun, Kha, Nun, Kha, Ya, Ha, Ya, Ha, Ba, Jim, Ba, Jim, Ya, Mim, Ya, Mim, Ba, Mim, Ba, Mim, Nun, Mim, Nun, Mim, Ta, Mim, Ta, Mim, Tha, Mim, Tha, Mim, Ba, Ya, Ba, Ya, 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 Nun, Ya, Nun, Ya, Ta, Ya, Ta, Ya, Tha, Ya, Tha, Ya, Nun,
بلام نون بلام تانون لام تانون لام بايا لام بايا لام يا تلام يا تلام ثلام ثلام نون بانون نون بانون بانون نون بانون نون تايانون تايانون يا تانون يا تانون ثاثانون ثاثانون حاث حاث خاب خاب جيم تا جيم تا تحتا تحتا يا جيم با يا جيم با باخاتا باخاتا تا تا ها ها باتا باتا ياها ياها تاها تاها نون تا نون تا ها ها يا هبا يا هبا باها ألف باها ألف باها ميم باها ميم جيم دال جيم دال خاذل خاذل جيم را جيم را خاز خاز يا را يا را تاز تاز سين لام سين لام شين لام شين لام صاد با صاد با طابا طابا ضاد ألف ضاد ألف ظا ألف ظا ألف عين ز عين ز غين را غين را صاد عين صاد عين ضاد غين ضاد غين با عين دال با عين دال تا غين ذال تا غين ذال همزة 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 قاف واو قاف واو فا واو فا واو
فا قاف لام فا قاف لام قاف فا لام قاف فا لام يا فا حاميم حاميم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. Lesson number 2. Joining the alphabets. Alif Alif Lam Alif Lam Alif Lam Alif Lam Alif Ba Alif Ba Alif Lam Alif Lam Alif Lam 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 Alif Lam Alif Lam Ha Lam Ha Lam Alif Lam Alif Ba Lam Ba Ba Lam Ba Kaf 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 Ba Kaf Ba Kaf Ba Kaf Ba Kaf Alif Kaf Alif Kaf Alif Kaf Alif Ba Kaf Ta Ba Kaf Ta Ta Kaf Tha Ta Kaf Tha Ba Alif Ba Alif Noon Alif Noon Alif Ta Alif Ta Alif Ya Alif Ya Alif Tha Alif Tha Alif Basin Basin Yasin Yasin Nun Sin Nun Sin Tasin Tasin Sasin Sasin Sajim Sajim Taha Taha Nun Kha Nun Kha Ya Ha Ya Ha Bajim Bajim Ya Mim Ya Mim Ba Mim Ba Mim Nun Mim Nun Mim Ta Mim Ta Mim Tha Mim Tha Mim Ba Ya Ba Ya Ya Ya
يا نون يا نون يا تا يا تا يا ثا يا ثا يا نون بالام نون بالام تا نون لام تا نون لام با يا لام با يا لام يا تا لام يا تا لام ثا ثا لام ثا ثا لام نون با نون نون با نون با نون نون با نون نون تا يا نون تا يا نون يا تا نون يا تا نون ثا ثا نون ثا ثا نون حا ثا حا ثا خاب خاب جيم تا جيم تا تا حا تا تا حا تا يا جيم با يا جيم با با خا تا با خا تا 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 ها ها باتا باتا ياها ياها تاها تاها نون تا نون تا ها ها يا هابا يا هابا باها ألف باها ألف باها ميم باها ميم جيم دال جيم دال خا ذال خا ذال جيم را جيم را خاز خاز يا را يا را تازا تازا سين لام سين لام شين لام شين لام صاد با صاد با طابا طابا ضاد ألف ضاد ألف زا ألف زا ألف عين زا عين زا غين را غين را صاد عين صاد عين ضاد غين ضاد غين با عين دال با عين دال تا غين ذال تا غين ذال همزة همزة
همزة همزة همزة همزة قاف واو قاف واو فا واو فا واو فا قاف لام فا قاف لام قاف فا لام قاف فا لام يا فا يا فا حميم حميم